آئي. الائي ڪهڙي. پاري پاري ڳالهه. جيڪي عثمان کي گهٽ وڌ ڳالهائن ٿا. اڙي جڏهن نبي پاڪ جون نياڻيون حضرت عثمان جي گهر ۾ ٻه ڄڻيون آيون ته عثمان بڻجي ويو ذوالنورين ٻن نورن وارو. ڇا بڻجي ويو؟ ٻن نورن وارو. ڏاڏي چيو ته ڇا بڻجي ويو؟ ٻن نورن وارو. ته پهرين پارٽي جيڪا عثمان کي گهٽ وڌ ڳالهائيندي آ، اوهان پنهنجي نياڻي ڪنهن ڀيل کي، گوليء کي، ميگهواڙ کي، ڪافر کي ڏيندؤ؟ ڪنهن بي دين کي ڏيندؤ؟ اڄڪلهه ته ماڻهو سوچن ٿا ته موالي به نه هجي، هيروئني به نه هجي، چرسي به نه هجي، اخلاق وارو هجي، پڙهيل هجي، سٺو هجي. نبي تي قربان وڃان، نبي پريڪ، نبي پاڪ عثمان کي يڪي بعد ديگري هڪڙي نياڻي ڏني، اها گذاري وئي وري ٻي ڏنئي، ان مان ثابت ٿيو ته عثمان مصطفيٰ کي پيارو هو. جيڪي عثمان جا دشمن هن، انهن جي منهن تي به دانگي گهمي وئي. ۽ ٻي پارٽي وري. عثمان کي مڃيندا آهن، ذوالنورين به چوندا آهن، پر پڇو نه چنڊرا ڏيو خبر، ذوالنورين جي معنيٰ ڇا آهي؟ عثمان ٻن نورن وارو، ڪهڙا ٻه نور؟ ٻئي نبيء جون نياڻيون ان جي نڪاح ۾ آيون. انهن نياڻين کي ٻن کي نور سڏيو ويو آ. ادا جن نياڻين کي نور سڏيو ويو آ تن جو ابو به محمد نور آ. سبحان الله ساڳي چئو سبحان الله. ائين ٿيندو آ ڇا ته نياڻي ته نور هجي پر ابو نور نه هجي. نه، جي عثمان جي گهر ۾ نبيء جون نياڻيون ٻئي نور هن ته منهنجو محمد به نور آ. زور سان چئو مصطفيٰ نور آ. نور آ. ائين نه ائين ڏاڍي چئو ڏاڍي چئو. نڀاڳ جي رات ته ننڊ ڦٽي. سدائين ڦٽيل هوندي. اسان عثمان کي مڃيندا آهيون. اسان عثمان سائين کي مڃيندا آهيون. ذوالنورين به ڪونه مڃيندا هو. جي ذوالنورين مڃيو ته پوء ته شيعن جو عقيدو به غلط، وهابين جو عقيدو به غلط، دستگير جي مريدن جو عقيدو به غلط. آهي يا ناهي؟ شيعا به ڪاٽا، وهابي به ڪاٽا، شيعا به ويا، اهي به غلط، وهابي به ويا، اهي به ٻئي غلط. جي عثمان ذوالنورين کي صحيح صحيح نموني سان مڃڻ وارا آهو ته اسان روضي ڌڻي جا مريد آهيون. نعري ولايت نعري ولايت هٿ مٿي نعري ولايت هيٺ پايا. او منهنجا دوست، او منهنجا عزيز، حقيقت اها ٿي اهي ٻئي پارٽا پارٽيون ختم ٿي ويون، نه ڪو هو صحيح آهن نه ڪو هو صحيح آهن. عثمان جي مسلڪ تي هلڻ وارا آهيون ته اسان مسلمان آهيون. عثمان سائين روانو ٿي ويو. نبي پاڪ پنهنجي صحابن سان ويٺا. عثمان جيئن جو مڪي پاڪ ۾ پهتو ته ڪافر ڪي سئوٽ ها، ڪي ماسات ها، ڪي عزيز ها، ڪي پاڙي وارا ها، مليا، ڀلي آئين، جيء آئين، ڏاڍو احترام سان ادب سان مليا، اخلاق سان ويهاريو. عثمان اٺ اٿو، ويهاري ٿڌي ڇانو ۾. ابا ڏي حال احوال، جي حوال مڙئي خير. حديبيه ۾ نبي سائين ٻه ٽي مهينا ٻاهر ويٺا هن. ساڍا 1400 صحابي نبي سائين وٺي آيو آ. طواف ڪندو، عمرو ڪندو، الله جي بيت جي زيارت ڪندو، رات رهندو، صبح جو هليو ويندو. اوچتو نه آياسين ته جهيڙو نه ٿي پئي رسول الله امن جو پيغام کڻي آيو. سبحان الله سبحان الله. ڪافرن چيو ته عثمان تون اسان جي نياڻيء جي اولاد آن. تنهنجي لاء بيت الله به کوليون ٿا، زمزم جو پاڻي به کوليون ٿا، صفا مروه به توکي کولي ٿا ڏيون. جيترا ڀيرا وڻي عمرا ڪر، جيترا ڀيرا وڻي پاڻي پيء، اسان توکي جهلينداسين ئي ڪونه ڪو. تون آيو آن، ڀلي آئين جيئو آئين، پر محمد ڪريم کي ڪونه ڇڏينداسين. انهيء ته اسان جو ڍونگو ئي ڦيري ڪري ڇڏيو آ. گهر گهر جي اندر اسان ۾ فتنو پئجي ويو آ. زال مسلمان آ ته ڪافر مڙس ڪافر آ، ڌيء مسلمان آ ته پيء ڪافر آ، مڙس مسلمان آ ته زال ڪافر آ. محمد جو ذڪر ته گهر گهر ۾ جاري آ. اسان ٻي ته ڪا شيء ڇڏي ڪانهيس. اهو نه ايندو. تنهنجي لاء سڀ ڪجهه آ. عثمان منٿون پيو ڪري. ٻيلي مڙي وڃي، مان آيو آهيان، هلي آيو آهيان. هاڻي حديبيه ۾ صحابي نبي سائين کي ڦريا ويٺا آهن. ڇا پيا چون؟ يا رسول الله! واهه جو عثمان جا ڀاڳ ٿيا، وڃي طواف ڪيو هوندئي. سبحان الله! واهه جو عثمان جا ڀاڳ ٿيا جو حجر اسود کي چمي ڏني هوندئي. واهه جو عثمان جو ڀاڳ ٿيو جو نفل پڙهيا هوندئي. ڪعبي ۾ ويو هوندو، زمزم پيتو هوندئي، صفا مروه ڊوڙيو هوندئي. واهه جو عثمان جا ڀاڳ ٿيا. 7 سال اسان کي ٿي ويا آهن، سڪون ٿا پيا. عثمان ته سڪون لاٿيون هونديون. سڀئي ائين پيا ڳالهه ڪن. نبي پاڪ صحابه ڏي نهاري فرمايو، نه نه نه، مون کي انهي الله جي ذات جو قسم آ، جنهن مان محمد کي نبي بڻائي موڪليو آ، عثمان مون کان سوا ڪعبي جو طواف ڪندو ئي ڪونه ڪو. سڀئي چئو سبحان الله. مون کان سوا پاڻي پيئندو ئي ڪونه، مون کان سوا بيت الله ۾ ويندو ئي ڪونه، مون کان سوا طواف ڪندو ئي ڪونه، جيسين تائين مان محمد نه هوندس، مان محمد اڳيان اڳيان هوندس، عثمان پويان.